بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون. سورة البقرة مضمون باعتبار سلور سوا اول حصہ کی اس بات توحید و غدر باب نوان دیم حصہ کی اس بات رسالت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم او بائی کے دفعت شبہات و تساؤ نہ شبہات جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بات وارد دل دا آگئی دفع کولا دیم ایسا چاہ بخط میں دو شوان مداول توحید راڑا بھائی بات دلائل راڑا او بیا تبریت عابدین او معبودین او زجر کے شرک ورکر اسرت کئی افعال شرکیہ او باندے افعال شرکیہ نظر و نیاز دا غیر اللہ ورکول حرام قرن نظر دا غیر اللہ قرن پائی باندے رد گئی او بیا زجر ورکی بی استدلال الباطل یا ایوہ الذی یا ایوہ الناس او قلقو کلو مما فی الارض حلالا طیبا یو سر ادش بیت میاں تو قرآن جاں اصنا چیز مگا کی دی حلالا او پاک حلالا طیبا نوی حلال می او پاک می سورہ مومنون کیوں یو پانزوست میاں کیوئی مگا انبیاؤ تویلی مجھے حلال او پاک و قرآن وَلَا تَتَبِعُوا خُطُوَاتِ شَيْطَانِ او متابدار کی گئی دا قدم انو دا شیطان خطوات وئی قدم تا یعنی دا شیطان پا قدم قدم بگتا دا رسمون دا شیطان پا سمز ای اِنَّهُ لَكُمْ عَدُو مُبِين دا شیطان دے ستاسو دپارا دشمن خیارا عدو مبین انہوے خیارہ دشمن دے سورہ فاتر کے مشپجم آیات کے وئی انچہ شیطان ستاو دشمن دے فتخذو عدو انما عدو حزبہو لے اکون من اصحاب سعیر انما ای امرکم بسوئے والفحشا بیشکا دے حکم گئی تا ستا بسوئے بَبَدُ خَبَرُ بَانْدِ وَالْفَخْشَائِ وَبَبَدُ كَارُنُو سو صفت قول راجی یعنی اقوالی شرکیہ فخشان صفت فعل راجی یعنی اقوالی شرکیہ اقوالی شرکیہ و اقوالی شرکیہ و تم لمسیہ وَأَن تَقُولُوا عَلَى اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ او جوائی تاسو با اللہ آچھ تاسو عربانی نبوئی گئی شیطان دری کارو ندی یو دا چھ خبرو کی باہم آمشی تا لامسائی چھ اگا غلط خبری وی اقوالی شرکیئی دویم اگا فانو تا باہم لامسائی چھ اگا فان ناکاری لگا فانی شرکیئا او درین دا چھ تقبل لاللہ دروگو تباہم تیارے چھ پا اللہ دروگو آئے وہ زجر ورگئی بیسے اللہ للباطل وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهِ کلا چھوئے لشی دیکھتا تابداریوں کے ادھاگا چھ رانے کی لیدی اللہ قَالُوا بَلْنَا اتَّبِعُوا مَا أَلْفَيْنَا عَلَيْهِ آبَانَا وائی دائی بلکہ منگا تابداری کہو
دا سچ مندلی منگا طالبان اخبر مشران چھتی قرآن ترابلی سنت ترابلی نریبو ایدما پلار نیکا چھ سکڑی دیو منگاگا کھو منگاگا پورا دا دا پلار نیکا پا طریقہ روانیو او دا گنو زائنو کے تدائی دا دلیل ذکر کئی لیکن سورہ مائدہ یوسن سلورم نمبر آیات 104 سورہ آراف کے اتوشتم آیات سورہ یونس کے اتاوی آئیم آیات سورہ ابراہیم کے لسم آیات سورہ زخرف کے دوشتم آیات گھنو زائنو کے زیدہ دلیل ذکر گئی دپلاب کی کپس روانیو زمان پلان کی کسی سکڑی دی بس من باغا کہو قالو بلنا تبیو مال فینا لہ آبا انا وائد ای بلک منگا تابداری کہو دا آگا چھ مندلی من باغی باندے زمانگا مشران اولا کانا آبا هم لا یاکلون شیعن ولا یحددون قرآن پہ رد کری چچا پسی زی نو کی خود دو صفت ہی کیا نا یا نا کل مندی او بسم لار باند روانی نو سڑے ور پسی تھی نو چا کل مند ام نئی او بسم لار باند ام نئی روان نو بیاتا اگر پس صلاح سے او دا غطا بیداری کے نو قرآن وئی اولا او کانا آبا ام لا کلون شیعا اگر چه مشران زین نپوی دل پہیس شی بانده ولای احدادون او نپس ملار بانده روانو نمدین ادا معلوم شوا که اقل مندی او پس ملار روانی نو خیر ده او پس تطلی شی تو دی وجر ایمو متحدین علماء دا غی خبره منل چه اغای اقل مندی او پس هم لا روانی نوار پس ایزا وما صلن لذینا کفر کما صلن لذینا یقو بما لا اسمو الا دعا و ندا وما صلن لذینا کفر یعنی ما صلن لذینا کفر فی الاعراس وما صلو کا یا محمد فی البیان الالکفار مطلب دا کتاب سیوے کی سیوے ذکر گئی مسلو کا یا محمد فی البیان الی الکفار و مسلو الذین کفروا فی الاعراض کمسل النائک والمنعوک مثال ستا اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا بیان کے چھتا بیان کے دے کفار ہوتا او مثال د دې کافرانو په اعراض کې په مخړولو کې دا سیده لکه د شپنکی او د ګډو چې ګډو ته شپنکی आवाज کوي هغه یې आवाज اوري نور په مطلب نه پوهیږي دا سیده دی او مثال الذین کفروا یعنی مثال غیا محمد او مثال الذین کفروا مثال ځای نبی علیہ السلام او مثال اللہ کسانو چی کفر اکڑ دے کما صل اللہ دی یعنی اکو پشاندہ سڑی دے چیغا آواز کئی بیمال آیا سماؤ باغ سبانے چیغن آوری اللہ دعا اوانی دا مگر بلن آواز سن چشپنکے گڑو تا آواز کئی دا ست دای دا بیان کے سنچی گڑا پا مطلب نپوئی گی دیو نپوئی گی سمون بکمون عمیون کان دی دای بویان دی دای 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 دا حقنا فهم لا یاکلون ندائی کیا کل نشتا یا ایو اہلذین آمنو وَمُؤْمِنَانُ كُلُّ مِنَ الطَّيِّبَاتِ مِنْ طَيِّبَاتِ مَا رَزَقْنَاكُمْ قُرَيْدَ پَاكُ وَاغَنَا چِ مَنْغَا رِزِقْ دَرْكَدَ تَاسُلَا وَشْكُرُوا لِلَّهِ اِنْ كُنْتُمْ اِيَّاهُ تَعْبُدُونَ شکر با سید اللہ کہ یہی تاسو دے اللہ تا عبادت کو ان کی
دا اللہ شکریہ ادا کا الحمدللہ ہوا ہے پارا حالت کی دا رب نسوک تبوسو کی کیفان نا قوی الحمدللہ علا کل حال پارا حالت کی دا اللہ حمد آیا انما حرم علیکم المیتتا والدما اس رب کئی افعال شرکیہ ہو چه اللہ حرام کری دی نوریت حلال موائی بیشک آرام کری دی پتا سبان دی خوراج دی مرداری ودما وینا و لحم الخنزیر وخد خنزیر وما اوه اللہ بیهی لگر اللہ آغا کلیمہ چه وادو شپا غیبان دی بغیر دا اللہ نا چه داد بندہ منختا داد بندہ منخت دا غیر اللہ منخت دا نظر دے اوہیلا بیہیل غیر اللہ احلال بلغت عربی کی بماند آواز کو نصر راجی احلال در لغت عربی بماند زبا ہے جانی آمدہ تفسیر عزیزی وئی مفسرین چھے کم مانا کئی اے ماد زبیحان وغی او فرق ذکر کئی ورنہ احلال بماند آواز کو رو جواز بیوش شداد بابا منخت دا یو لسم دا نوغا حرام دا کاغا تیلی کاغا گوڑی کاغا پیسی کاغا گڑ پیسی چسو شہده دیو جا شادی وی وعلم ارنا مما یندر روان من شمی و زیده و درائمی و دنانی ری الى درائی لرلیاء کرامی فو و سختن و حرام پوشا چه اغا تیل اغا پیسی اغا روپای چه درلیاء کرام پنون بانده پیش شو نو اغا حرام ده انما حرما لیکم المیتتا و الدما وَلَحْمَ الْخِنْزِيرَ بِشَكَ حَرَامَ لَا بَتَاسُبَانِ فُرَائِدِ مُرْدَارِ وَدَّمَ عَرْضِوِنِ زگارم و بد ساروینِ وینوی استا اوغر پخا کاغب اقوارا وَلَحْمَ الْخِنْزِيرَ وَخَدَ خِنْزِيرَ وَمَعْوِهِ اللَّهِ بِهِ لِگَرِ اللَّهِ اوہا کلمات چوارو شاقبان دی بغیر دا اللہ نا شداد بابا منفتا نوغا حرام دا کاغا دم مازو بیحانی یو کل غیر ازو بیحانی یو دیو جنا سورہ مائدہ کیوں درے مائد کی ہوئی دارنی سورہ مائدہ آت نمبر 90 سورہ انعام آت نمبر 121 اور 145 سورہ یونس کی یو کم شپیتم آیات سورہ نحل کے اوسر پین لسم اور سورہ حج کے دیر شمایات اگر ٹولو کے قرآن کے وضع آغیت حرام ویلی چگہ نظر او منفت دا غیر اللہیو فامن سر را غیر باغین سوک محتاج چنوینا فرمانی کونگی دا اللہ ولا آدینا نویدیات کونگی دا اتنا فلا اثم علین نشتر گنا پدر سمتر یو سڑے پکوشی بیابان کے روان دے دخوراج سے نشتے او دے مری او تگا وقت کے دے مردہر اپراتا دا ندے پڑیشی صرف دورا چسائے پر آئی سارشی وقت انزیر دا پڑیشی نظر دا غیر اللہ دے پڑیشی چھ دورا ہی چسائے پر آئی سارشی دیانا چھ دا دیوہ قسم پر لد بیا ہوئی ہو وَلَا عَدِن فَلَا اسْمَالِ اِنَّ اللَّهَ غَفُرُ رَحِيمَ يَكِنَا اللَّهَ دِ بَخُنْكِ مِعْرَبَانَ چونکہ دا مسئلہ گرانوا پدھے کے مرگ راجی میں جوران کو سکی گی آگا بابان وسیع کو سکی گی ذکر آگئی آمدن کرنی گی نوست دا مسئلہ بیان کا پٹا نکی کدے پٹا گڑا نکیڑا کے دے وہ رواچو اِنَّ الَّذِينَ يَرْجُمُنَ مَا عَنْزَرَ اللَّهُ مِنَ الْكِتَابُ یقیناً آگسان چاہی پٹھئی آچ رالے گریدی اللہ دا قرآن نا وَيَشْدَرُ نَبِي ثَمَنًا قَلِيلًا وَرَا قَيْبَ دِبَانْدِ دَا دُنِيَا لَگَا
دو کارونه وکړل. یو یو دومونه ما انزل الله من الكتاب او دویم یا شرونه به سمنن قلیلا. نو دا غی سزاگانی سنور ذکر کرده زکا عملونه ناکارو. یو اولائی کار مایار بلونا فی بطونی من لنار دغا کسان جدینا چده ای بگیڑو که مگر غور. دویمن ولائی کلمهم اللہ یوم القیامة خبر باو نکی دیسرا اللہ پر حد قیامت که ناز دا غزب او دا غسید اللہ نا چه اللہ باو تا غسیو. درین ولا یذکیهم او نبا پاکی دیگر المصیبتوننا. سنورم ولهم عذاب علیم دیدد عذاب دردناک. اولائک الذین شروا الضلالة بالهدى دا کسان دی چې غره کړه گمراه لاره په مقابله د هدایت کې. ولا عذاب بالمغفره او عذاب بمخنه باندې گمراهی واغستا هدایت پرې خود عذاب واغست بخنه پرې خود. فمن اصبر علی فما اصبرهم علی النار نو سشه دې چې صبر کړی دا پور. فما اصبر مال النار سلد تعجب رالا سدونه به وقوف او کما کړو هغه واده سونکی نه لګتای چې دي او اشترا په معنا د اختار غروالی. فما اصبر مال النار نو سشه دې چې صبر کړی دا پور. ذالک بیان اللہ نزل الکتاب بلاک دا دید و جنا چھے کنن اللہ را لگلے کتاب بلحق پر اشتیاب آتے یا بلحق ازار الاک دپار ذکارا کول دا حق چھے اللہ قرآن را لگلے ہو حوالی کی دیس جنو تا حرام میری ہو دا مستل ذکے جانم زائش ہو. وَإِنَّ الَّذِينَ اَبْتَلَهُ فِي الْكِتَابِ او یقینا ناگسان چاہی خلاف ہوگو کتاب کے دا قرآن خلاف ہوگا لَفِيهِ شِقَاقِ مَعِد دَئِدِ بَخِلَاف لَرِكِ دَاقْنَا لَا رَلْدَاقْنَا دِلْنِشُو او گُمْرَاشُو.